سلام عرض میکنیم به بیننده عزیزین شبکه سفینه و دوستداران صوت و نوا. مقصدی به اینجا تشریف آوردن من نوشیدن قهوه یا خود بخوری تصادفی نیست، بلکه مطلب این دیدار و کنش باز یک ستاره استرادای تاجیک است. جوانمردی که بسیاری ها او را به هنرمندان خورید شبه میدهند، بعضی ها به مایکل دوگلاس، بعضی های دیگر به سیلوستر استالونه. اما او دل تاجیکان ندارد، زیرا که فرزند تاجیکستان است. به زندگی خوشبین است، ولی مهمتر از همه دل بهرام دارد و خود بهرام غفوری است که در این جلوه هنر چهره کشایی می شود. پس پرده هنر از خصلت و مشغولیت و نقشه های بهرام غفوری مطمئنم که همه راغبان سفینه و راغبان هنر این مرد از نزدیک آشنا می شوند. پیگیری ما باشد. تنها در این برنامه مسابقه اوزو در میدان فوتبال، سرودهای تازه ایجاد، پره از زندگی شخصی. همسرتان در یک روز چند مرتبه به شما زنگ میزنه. روز و نیازی بهرام غفوری در کف نگاه شما گذاشته می شود. با تلویزیون سفینه باشید. سلام علیکم. سلام این بانو، اومدی؟ بله اومدم. یک بار یک خواهش گیتار رو در جاش نگذارید، زیرا که مانند تماشابین جلوه هنر میخواهد این آهنگ رو با پرگی بشنوید. سلامت باشید. تشکر زیاد من بانو. من سلام خود را به همه بینندگان میرسونم و اومدی سال نو ملودی رو به همه بینندگان تبریک میگویم. سال نوتون مبارک باشه. انشالله برنده ها دست به دعا، همه خلق خدا دست به دعا. ای پرنده برای آزادی. باید گفت که امروز قهرمانی ما هورای بند و بستی البوم جدیدی خود است. از این رو با گیتار خود هیچگاه جدا نمی شود. خدا دست به دعا. تا به امروز راغبان هنری بهرام 5 البوم مکمل سرودهای او را از قبیل عاشقی رویت، ملودی ترانه، نوای دل، ملودی ارزو در دست داشتند. برنامه جلوه هنر، برنامه دوست داشته علی اوله ما است که من خطا نمیکنم. سلام علیکم. السلام. البته نشناسم، بسیار شعرهایش را گوش میکنم. السلام. بله آوازخوانی خوب است. چگونه میشناسید که؟ ایوی من بهرام غفوری رو میشناسه؟ سرودهایش گوش میکنه؟ خیلی گوش میکنه. همه وقت برای سروداش. ای پرنده برای آزادی تو، برای آبادی تو، همه خلق خدا دست به دعا. ای پرنده. واقعا هم از آزادی پرنده ها میخواند، زیرا تاجیکستانی جاناجانش امروز آباد و خلق عزیزش آسوده است. زمانی که بهرام و برادر بزرگش انور قدم های نخستین خود را روی صحنه بزرگ میگذاشتند، زمانی درگیری های وطن بود. اما به این موضوع ما کمی دیرتر برمیگردیم. ای پرنده برای آزادی تو، برای آبادی تو، همه خلق خدا دست به دعا. ای پرنده برای آزادی تو، برای آبادی تو،
همه خلق خدا دست به دعا همه خلق خدا دست به دعا. زنده باشید. تشکر. زیاد افسردگی زیاد درد رو در همین سرود من احساس کردم. راستی این سرود رو من با آهنگ من است و شعر فرهاد میلاد ما در خانه یک جا می نشستیم، یک جا این آهنگ رو من ایجاد کردم و یک باره شعرش رو در همون حالت الهام فرهاد میلاد آمده این شعر رو نوشتن. یکم وقت ما با این نیت جمع نامدیم که شنیم یک آهنگ ایجاد کنیم. همیشه میگم بیاد یک شنیم، وقت خوب ششتیم پس از اون آهسته شروع می شود. هر چیزی که بهرام دارد خب روی دسترخوانش میگذاره، منظوری من دسترخوان موسیقیش و هر چیزی که من دارم روی دسترخوان اون میگذاره. بهرام در بیرون هوا خیلی سرد است، مشاهده کردید؟ بله در بیرون سرد است لیکن درون گرم. بخنم و بازم شکرانه همین آبادی کشور میکنه. اینم بله 100%. انا همین سردی هوا با صدای بهرام یگان تاثیر منفی نمیرسونه؟ برای صدا، برای سرودخوانی یعنی میگویی شما؟ بله. برای خواندن باید قلب انسان سرود خواند. یعنی از قلب باید. بله. ولی عموما در همین فصل سرما چگونه آوازتون رو حفظ میکنه؟ یک وقتو کسل شد. کسل شد، قرطقدار نگفت است. امروز پگوش به کسل شده است. میرد خونه همسایه. گوی همسایه ساعت تابستون است. ستیل گرفته گوی همسایه رو میجوشد که قرطخوما توبه تیو. نه من نمیدوزدم. صاحب خانه میبید. یا بچه چو کردستی؟ خب میگه امک جون قرطخوم درک شده. در اون حالت پدر و مادرم نبودند و به خانه کدام خشتبو رفتگی بودند، در اونجا توی بود. بعدا همسایه به شکایت نامد؟ همسایه به شکایت اومد. و من بگم میبیم امو اکا در همسایه بیرون بیسوده سلام خندیده سوده است. اکا جون چی میخندی؟ و هم خیلی بچه تمی کار کرد. اومده گوی ما رو جوشیده است و بندی گو رو خوب نبسته است. گو هم از آقیل بر اومده به خانه همسایه دیگری رفته است. میگه فیلم اوتام فیلم پاک خطی تترپاک میاره میرتیم تا. وقتی برادران انور، ویسیدین و بهرام خانه رو تنها میافتند، بزم آغاز میشد. یکی در دست کوسه و قاشق رو گرفته نوازندگی میکرد و دیگری سرود میخواند تا آندمی که همسایه ها به داد آمده در این منزل امک شمسیدین را نمیگفتند. ما یک تا رحمتی یکی تارالی داشتیم، همسایه بود، خشتبار محمود رحمتی. بعد می اومد پیش پدر مادرم، همین بچه‌ها منو بیزور کردن، در تو بالای وای بوم دنگ کردن میگفتن، در بالای وای بوم دنگ میکنن. میگه همینا رو کم تر یک. به گوش مادر از دور صدای سرودخوانی بهرام خردکک میرسید. وقتی دنبال این صدا میرفت میدید که پسرش خواب است. شب خوب یا خوب دیدسته بود و یا که بیدار سرود احمد ظهیر. بیا بریم بسنگیران، بیا بریم بسنگیران، جمله خوبان همونجاست. همین رو میخوندم بعدم میبینم میگم بیدوره این خوب وای در خوب خونده از ده سروده. سرودی مادر میخوند، سرودی برای زندگی میخوند. اصلا همه سروداشا گوش میکنم. از سرود یکمینش میشناسم. سرودی که بسیار به من مقبول است این It's Only You. عمری من میرود. فرشتمو. عزیزم از من مرا. مادر. عمری من میرود. برای ماجرای تاجیکستان خوندگی. با استعدادی بلند میشناسم و مهمتر از در آن است که اون کس هم نه فقط هنرمندی خوب بلکه یک چند خصلت‌های خوبی دارند. طلوع آفتاب رو چگونه پیشواز میگیرید؟ ساعت 5 صبح میشد من خودم بیدار میشم و صبح رو آفتاب رو خودم با فرزندانم با مکتب میروم. من پی کارها پس از ساعت 5 من مرا خوب نمیبرد. بعدا میرم ورزشگاه ورزش میکنم.
اون نفرایی که با من ورزش میکنن. این کس استاد من هستن، فردوس جان. بسیار وقتای هوا خوب باشد میدانچه با نام فرونز رفته در اونجا میدویم، بعدا اینجا میبینیم. کم کم اگر هوا سرد باشد ما در اینجا من شخصا در اینجا میدوم. حاضر که با لباسای ورزشی نیستم. در اینجا کمی هم باشد به شما شهر میدیم. نفرانی که در اینجا میبینیم این بچه ها با من ورزش میکنن. خوبی خوب ذره ذره چون شم میسوزم میشوم کم از رفتنم ملکی غروب آغوش سردی شب. خوبی خوب ذره ذره چون شم میسوزم میشوم کم. زیبا طلوی من بازا این سوی ظلمت است. آفتاب روی جاده سبزی بازگشتی تو ترانه میریزم. زیبا طلوی من بازا این سوی ظلمت است. آفتاب روی جاده سبزی بازگشتی تو ترانه میریزم. هر یک مرد باید ورزش ده باید داده شود، چون که ورزش این سلامتی است. من ورزش رو دوست می‌دارم، شما هم دوست دارید. سلامت این اومدم رفتنی از خیش است. رستن عزیز شهر دل ریش است. رفتن تو عالم ظلمانی آمدنی عالمی نورانی با من بیمان. عشق خدا دادی طلوی من مژده آزادی. زیبا طلوی من بازا این در کدام سمت انرژی در شما بیشتر صرف می شود؟ در سمت فعالیت ایجادی سرایندگی یا خود در سمت ورزش؟ هر دو یکن، هر دو به من الهام میدن، هر دو به من انرژی میدن. خدا رو شکر که من ورزش رو دوست میدارم. به من موسیقی، الهام موسیقی انرژی زیادتر است از نظر به ورزش. ورزش روح الهام رو ورزش میگویم این هر دو با هم پیوستند. من به این دو تا زندگی کردن نمیتوانم. زیبا طلوی من بازا این سوی ظلمت است. آفتاب روی جاده سبزی بازگشتی تو ترانه میریزم. زیبا طلوی من بازا این سوی ظلمت است. آفتاب روی جاده سبزی بازگشتی تو ترانه میریزم. одам параст аст, новобаста аз мансабаш, новобаста аз миллаташ, новобаста аз сину солаш одамро мепарастад. дар эстрада чунин сарояндаҳоро пайдо кардан мушкил, чун худи жанри эстрада як ғурур дорад. чанд тан аз ҳамкорони шумо ба варзиш машғул мешаванд медонед? чун ман медонам ки на ҳамаи ҳунармандон ҳамин фурсат ё ки худ хоҳиши ба талори варзишӣ рафтанро доранд. мо ҳунармандон ҳама мо як гурӯҳ бо ҳамроҳи ҳунармандон сару либоси варзишӣ харидем. зиёда аз қариб ки 20 кас 25 кас зиёд ҳастем. ҳама ҳунармандоне ки мисол дӯстои ман ҳастанд. мо як гурӯҳ ҳастем. меравем ба ёвон, ба норак, ба ҳисор, ба ҳама шаҳрҳо меравем. дар стадиони фрунзе бо ҳам варзиш мекунем, футбол бозӣ мекунем. ҳамаи онҳо варзишро дӯст медоранд. Futbol maç mekanı hemşe maç mekanı. Onu hemşe yakın çınarı baydı şu var mı? Frunze var. Maç mekanı bir soru yok. Maç mekanı hakikati ki aslan insan. Bari xudaş mekanı. Bari yakın liga buramadan ne yok? Ben ne işte. Mekanı maç mekanı.
бале, шумо дуруст пай бурдед. мо қариб ки ба мусобиқа дер мекардем. ба кадом мусобиқа? албатта ба мусобиқаи футбол. қариб ки ними кураи замин ин намуди варзишро пайгирӣ мекунанду ҳаводоронаш рӯз аз рӯз меафзояд. дар ин миён баҳром низ истисно нест. зиёд футболро дӯст медорад ва дар майдони футболбозӣ аз рӯи имкон гоҳ-гоҳ сабқат меварзад. барои ҷавонон бо ҳунарманди шинохтаашон бозӣ кардан хеле аҷиб аст, вале онҳо ҳанӯз намедонанд ки баҳроми зирак аз хурди роғиби футбол аст ва қонуну қоидаҳои ин бозиро ба хубӣ медонад. хуб, шумо кадом тимро дастгирӣ мекунед? ҳоло шитоб накунед. ин мусобиқаи шадид аст ва хотирбинӣ намешавад. осон ва як тараф мушкил бо ӯ кор кардан барои чӣ? Барои ки ӯ нуқтаи назари худашро дорад, фикрҳои худашро дорад ва барои ҳамон мо кӯшиш мекунем ки бо фикри ӯ, бо фикри худам якҷоя карда як оҳанги як иҷод кунем, як барорем ки ҳам на балки мардуми тоҷик, на балки мардуми Торкистониён гӯш кунанд ва берун аз Торкистон ҳам гӯш кунанд. Барои ман ҳамон ман хеле санъати ӯро мепазирам. It's only just for me. сурудҳое ки он кас эҷод мекунад, он сурудҳо як мазмуни тоза, як равиши тоза дорад. панҷараҳоро вокун, ишқи самимӣ дорам, дил аз қафас раҳо кун, танҳо туи хаёлам. панҷараҳоро вокун, ишқи самимӣ дорам, дил аз қафас раҳо кун, танҳо туи хаёлам. ту эй худои дарди ишқ, сабру таҳаммулам фирист, бурун шави дил аз қафас, беҳтарин аст, беҳтарин аст. ту эй худои дарди ишқ, сабру таҳаммулам фирист, бурун шави дил аз қафас, беҳтарин аст. метавонад фақат бо садояш, фақат бо сурудҳояш мардумро тасхир созад, бидуни он бозиҳое ки аксари сарояндаҳои ҷавон ба худ эб мебинанд. ман ин бари дунё, дилам он бари дунё, шудам дивонаи ту, асири хобу рӯё. ман ин бари дунё, дилам он бари дунё, шудам дивонаи ту, асири хобу. баҳром дар баробари эҷоди оҳанг ҳамчунон ба таронанависӣ низ майл дорад. ӯ на танҳо барои худ, балки барои ҳунармандони дигар низ оҳангу таронаҳои хубу дилнишине офаридааст. خورشیدرو نگاه کن، خورشید رو نگاه کن، اون آتش قلبم. مهتاب رو نگاه کن، مهتاب رو نگاه کن، ببین خاموش و سردم. он сарояндаҳое ки хова ҳамчун ситора худро ҳисоб мекунанд, онҳо бо сурудҳои Баҳром Ғафурӣ ҳам сар карда буданд. дастой нозанини шумо. дар вақте ки мо дар консертҳо муддати 3-4 сол во мехӯрем, он кас мегӯянд ки чи якчанд суруди хуб тайёр мекунем, якташро интихоб мекунем, лекин то ҳол ба ваъдаи худашро вафо накарда. یک روز میام به کنار دیدنی تو، میام چشی تو چشمی تو میمیرم، تو عشقم را تو باور کنی،
بهرام راست است که شما در ایام مکتب خونی شف مکتب بودید؟ شف مکتب راستی گپ شف مکتب دیرکتری مکتب است ما شف مکتب نبودیم لیکن هر یک وقت ساعتی خود دارد مثل هر یک نه تنها من بلکه همه مکتب بچه‌هان یک سرگذشتی از سری خود میگذرونند. جای پنهان نیست بهرام از کدام درس‌ها میگریختید در مکتب؟ درس‌ها بسیار نمیگریختم چون که پدری من بسیار سختگیر بودند و هر یک